بسم الله الرحمن الرحيم अलाह ताला जे नाले सां शुरू करियां थो जेको निहायत मेहरबान बाझारो आहे। سأل سائل بعذاب واقع للكافرين ليس له دافع हिकु साइल उहो अज़ाब घुरियो जेको काफ़रनि ते वाक़िअ थींदड़ आहे, उन ई खे को दफ़ा कंदड़ न आहे। من الله ذي المعارج هو عذاب الله جي طرفا هوندو جيڪو بلندين جو مالڪ آهي. تعرج الملائكة والروح إليه في يوم كان مقداره خمسين ألف سنة. ملائك ۽ جبريل امين ان جي دربار اقدس ڏانهن مٿي چڙهن ٿا ان ڏينهن ۾ جو مقدار 50,000 سال آهي. فاصبر صبرا جميلا پوءِ توهان چڱي طرح سونو صبر ڪريو. انهم يرونه بعيدا ونراه قريبا بيشڪ هي ڪافر ان کي پري سمجهن ٿا ۽ اسين ان کي قريب ڏسون ٿا. يوم تكون السماء كالمهل ان ڏينهن آسمان پگھرل چانديءَ وانگر هوندو. وتكون الجبال كالعهن ۽ جبل رنگيل ان وانگر هلڪا ٿي اڏامندا. ولا يسأل حميم حميما ۽ ان ڏينهن ڪو دوست ڪنهن دوست کان نه پڇندو. يبصرونهم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه يه هڪ ٻئي کي ڏسندا ۽ سڃاڻيندا. کافر صد ڪندو ڪاش جيڪڏهن ان ڏينهن جي عذاب جي عوض پنهنجا پٽ ڏئي. وصاحبته واخيه ۽ پنهنجي گھرواري ڏئي ۽ پنهنجو ڀاءُ ڏئي. وفصيلته التي تؤويه ۽ پنهنجو خاندان جيڪو ڏکي وقت کي پناه ڏي ٿو. وما في الارض جميعا ثم ينجي كلا انها لوى ۽ سموريون شيون جيڪي زمين ۾ آهن ان کان پوءِ هو ان کي بچائي هرگز نه، بيشڪ يا بھلڪي کائندڙ باهه هوندي. نزاعة للشوى جيڪا کل لائندڙ هوندي. تدعو من ادبر وتولى وجمع فاوعى يا ان کي پڪاريندي جنهن پٺ ڏني ۽ منهن ڦيريو ۽ ملڪت گڏ ڪري ان کي بند ڪيو. ان الانسان خلق هلوعا بيشڪ انسان بيحد لالچي ۽ ٿورو صبر ڪندڙ ڪري پیدا ڪيو ويو. اذا مسه الشر جزوعا جڏهن ان کي تکلیف پهچي ٿي ته بي صبر ٿئي ٿو. واذا مسه الخير منوعا جڏهن ان کي ڀلائي پهچي ٿي ته منع ڪري ٿو. الا المصلين الذين هم على صلاتهم دائمون مگر اهي نمازي جيڪي اهي پنهنجي نمازن تي قائم آهن. والذين في اموالهم حق معلوم ۽ انهن جي مالن ۾ معلوم حق آهي. للسائل والمحروم سوال ڪندڙ لاءِ ۽ نه سوال ڪندڙ لاءِ. والذين يصدقون بيوم الدين ۽ اهي قيامت جي ڏينهن جي تصديق ڪن ٿا. والذين هم من عذاب ربهم مشفقون ۽ اهي ماڻهو ئي پنهنجي رب جي عذاب کان ڊڄندڙ آهن. ان عذاب ربهم غير مأمون بيشڪ انهن جي رب جي عذاب کي ڪو دفع ڪندڙ ناهي. والذين هم لفروجهم حافظون ۽ اهي ماڻهو ئي پنهنجي شرم گاهن جي حفاظت ڪندڙ آهن. الا على ازواجهم او ما ملكت ايمانهم فانهم غير ملومين
मगर पंहिंजी घरवारनि ते या पंहिंजे शरई ॿारनि ते को बेशक उन्हनि ते का मलामत न आहे। فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون पोइ जेको उन्हनि खां अलावा चाहे थो पोइ उहे ई हद खां वधंदड़ आहिनि। والذين هم لأماناتهم وعهدهم راعون ऐं उहे माण्हू पंहिंजी अमानतुनि ऐं पंहिंजे वाइदनि खे पूरो कंदड़ आहिनि। والذين هم بشهاداتهم قائمون ऐं उहे माण्हू पंहिंजी शाहिदियुनि ते क़ाइम आहिनि। والذين هم على صلاتهم يحافظون ऐं उहे माण्हू पंहिंजी निमाज़ुनि जी हिफ़ाज़त कनि था। أولئك في جنات مكرمون इहे जन्नतुनि में तज़ीम ऐं तकरीम सां हूंदा। فما للذين كفروا قبلك مهطعين पोइ उन्हनि काफ़रनि खे छा थियो आहे जेके तव्हां ॾांहुं तेज़ निगाहुनि सां ॾिसनि था। عن اليمين وعن الشمال عزين ساجي کھابے پاسے کھا گرو گرو تھی دسدا آهن ايطمع كل امرئ منهم ان يدخل جنت نعيم چا انن ما ہر ایک جنت النعيم میں داخل تھن جي تما رکھے تو كلا انا خلقناهم من हरगिज़ न बेशक असां उन्हनि खे उन शइ मां ख़लकियो आहे जंहिंखे इहे ॼाणनि था। فَلَا أُقْسِمُ بِرَبِّ الْمَشَارِقِ وَالْمَغَارِبِ إِنَّا لَقَادِرُونَ पोइ मूंखे कसम आहे ओभरनि ऐं ओलहनि जे रब जो बेशक असीं यकीन उन ॻाल्हि ते قادر ہیں على ان نبدل خيرا منهم وما نحن بمسبوقين جو اسی انن کے تبديل کرے انن کا بہتر آنیو ائی یہ اساں کا اگرائی کندر نہیں فذرهم يخوضوا ويلعبوا حتى يلاقوا يومهم الذي يوعدون او تما انن کے چھڈیو تے بھلے یہ اجائیو گالیو ऐं रांदियूं कनि एसि ताईं जो उहे उन ॾींहं खे मिलनि जंहिंजो खेन वाइदो ॾिनो वियो। يوم يخرجون من الأجداث سراعا كأنهم إلى نصب يوهضون उन ॾींहुं इहे कब्रुनि मां तकड़ा थी महशर ॾांहुं निकिरंदा गोया तहक़ीक़ इहे पंहिंजे झंडे ॾांहुं موٹن تھا خاشعة ابصارهم ترهقهم ذلة ذلك اليوم الذي كانوا يوعدون انن جو اکھیوں جھکیل ہوندیوں انن تے ذلت چھائل ہوندی ایو او ڈی آہے جن جو کھین وعدو ڈنو ویو ہو।